موسيٰ عليه الصلوة والسلام. يا الله يا رحمان يا رحيم ڪريم الله رحيم الله بانيان جو فرش عزا وڇايل پنهنجي بارگاھ ۾ قبول فرما. ڪريم الله رحيم الله جتھان جتھان عزادار جيڪي جيڪي دلي نيڪ تمنائون کڻي آيا آهن منهنجا الله هن ذڪر جي صدقي ڪريم الله دعائون قبول فرما نيڪ تمنائون قبول فرما ڪوئي بيمار آ رحيم الله ان کي شفا عطا فرما ڪوئي مومن پريشان آ ان ذڪر جي صدقي پريشاني دور فرما ڪريم الله رحيم الله اسان جي مستورات ڪي محمد جي صديقه طاهره زاهده راضيه مرضيه سائڻ جي سيرت تي هلڻ جي توفيق عطا فرما رحيم الله هنن عزادارن کي ڪنهن ڪميني جو محتاج نه ڪر آخري دعا. منهنجا الله زمانو اسان کي بي وارث ٿو سڏي اسان جي وارث امام جو ظهور فرما اسان کي حقيقي محبن ۾ شمار فرما اللهم صل علي محمد وآل محمد باواز بلند صلوات. بچپن سي کا رها هون صدقه حسين کا. پهلي ۾ ته مان پڙهندم امام حسين راضي ٿورو لائوڊ کي سيٽ ڪر بابا. سيده راضي بچپن سي کا رها هون صدقه حسين کا ساٿ ڏيندي ته ستر پڙهندم بچپن سي کا رها هون يار نوڪر بچپن سي کا رها هون صدقه حسين کا عاشق هون مين ڪچي عمر ۾ پڪا حسين کا امام حسين راضي امام حسين راضي بچپن سي بچپن سي کا رها هون صدقه حسين کا عاشق هون مين ڪچي عمر ۾ پڪا حسين کا اڳلي سطر تي خبر پوندي مون کي ڪيتري دير نوڪري ڏيڻي آ بچپن سي کا رها هون صدقه حسين کا عاشق هون مين ڪچي عمر ۾ پڪا حسين کا آڌا پيئڻ لايا ٿا وو ميري پاس پڳڙي يزيد ڪي مين ني اسي دکا ديا جوتا حسين کا. امام حسين راضي امام حسين راضي مولا تان جي بختن ۾ اضافو فرمائي منهنجو ڪمال ئي ناهي ذڪر جو ڪمال آ ايڏو سهڻو ڳالهايو اٿو ته دل چئي ٿي اڃا هڪ رباعي پڙهان جس ڪو بابا ڪي زيارت ٿي مصلي پي هو هاء هاء جيڪي سيدا جي مجلس ۾ آيا هيا هر ڪير سيد آ جس ڪو بابا ڪي زيارت ٿي مصلي پي هو آنک کولي تو قرآن ڪي تلاوت ٿي مصلي پي هو هاء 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 جس ڪو بابا ڪي زيارت ٿي مصلي پي هو آنک کولي تو قرآن ڪي تلاوت ڀي مصلي پي هو آڌا پيا هم تو زماني ۾ بتول اسي ڪهتي هين جس ڪي بچون ڪي ولادت ڀي مصلي پي هو. ڪيا بات هي ڪيا بات هي سيده راضي ڪير سيده يار ها سيده راضي مولا تان جي بختن ۾ اضافو فرمائي اڃا دل چئي ٿي هڪ رباعي پڙهان ها بهتي هوئي اشڪون ڪا صلا مانگ رهي هي هاء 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 بهتي هوئي زوار بهتي هوئي اشڪون ڪا صلا مانگ رهي هي خالق سي يه ماتم ڪي جزا مانگ رهي هي ائين نه سينن تي هٿ نه هڻندا هون بهتي هوئي اشڪون ڪا صلا مانگ رهي هي خالق سي يه ماتم ڪي جزا مانگ رهي هي ماتمي آدي مين پرس هي زنجير سي مر هي نهين سڪتا ڪيون ميري جيني ڪي زهرا دعا مانگ رهي هي. مرحبا مرحبا امام حسين راضي خدا جو قسم حق ادا ٿي ويو آ منهنجي دل چئي ٿي وڃان هڪ رباعي پڙهان پڙهان نه تاني دلن تي نقش ڪيان راضي آهي بابا هن رباعي تي اهو ڳالهائيندو جنهن جي دل ۾ ولايت علي ها منافق ڪو ولايت ڪا ولي اڇا نهين لگتا هاء هاء ساٿ ڏجان ساٿ ڏجان منافق ڪو منافق ڪو ولايت ڪا ولي اڇا نهين لگتا جو بزدل هو انهي شير جلي اڇا نهين لگتا هاء هاء مرحبا مرحبا منافق ڪو ولايت ڪا ولي اڇا نهين لگتا جو بزدل هو انهي شير جلي اڇا نهين لگتا آڌا پيا صحابه ڪي محفل ۾ محمد ني فرمايا غلط مائون ڪي بچون ڪو علي اڇا نهين. علي ولي الله علي ولي الله. امام حسين راضي مولا تان جي بختن ۾ اضافو فرمائي اهو ئي معيار آهي يار سيدا تان کي ڪنهن ڪميني جو محتاج نه ڪري ها اڃا دل چئي ٿي هڪڙي رباعي پڙهيان سائين جو حڪم آ پنج پوريون ڪر ها. حيدري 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 تم بس ڪي گاڙي سي اتر ڪيون نهين جاتي هاء هاء تم بس ڪي گاڙي سي اتر ڪيون نهين جاتي جس سمت هي سلمان ادھر ڪيون نهين جاتي هاء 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 تم بس ڪي گاڙي سي اتر ڪيون نهين جاتي جس سمت هي سلمان ادھر ڪيون نهين جاتي اري ڪتون ڪي طرح جينا ڀي ڪس ڪام ڪا جينا علي سي عداوت هي تو مر ڪيون نهين جاتي. اڇا اڇا هڪڙي رباعي اڃا دل جي ٿي پڙهان. محشر. में मुरीदों से कुछ पीर कहेंगे। हाय हाय, अञा भी वक्त तैयार है। महशर में मुरीदों से कुछ पीर कहेंगे, हम खुद हैं परेशान तुझे अपनी पड़ी है। हाय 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 हाय, महशर में मुरीदों से कुछ पीर कहेंगे, हम खुद हैं परेशान तुझे अपनी पड़ी है। अरे जाएं तो कहाँ जाएं, हक छीना था जिसका दरवाजे जन्नत में वही बीबी खड़ी। इमाम हुसैन राजी मौला ताने वक्तन में इजाफो फरमाए। बतूल शाह राजी, महशर में मुरीदों से कुछ पीर कहेंगे, हम खुद हैं परेशान तुझे अपनी पड़ी है। अरे जाएं तो कहाँ जाएं, हक छीना था जिसका दरवाजे जन्नत पे वही बीवी खड़ी है। माशाअल्लाह, ला हौल वला कुव्वत इल्ला कौन दो मजे बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। सलावत। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। फ़वज़ अमरी इलल्लाह इन्नल्लाह बसीरुम बिल इबाद। हस्बुनल्लाहु व नि'मल वकील व नि'मल मौला व नि'मन नसीर। सलावत। सल्ली अला मुहम्मद व आले। अल्हम्दुलिल्लाहि लज़ी खलक़ल इंसान व अल्लमहुल बयान व औज़अ लहुल हुदा वल ईमान। सलावत। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जिल फरज आले मुहम्मद। आदा पिया चुम हथ नूरानी ओए। ओ भेण दे आबिद वो। ओए। मरहबा, मरहबा, बस इतनी देर लगंदी है। अल्लाह तुझी है कबूल फरमाए। खुदा जो कसम, रोण रोआन के जवार के ज़ाकिर जो थोड़ी कमाल। या भेण भा जी खैरात अज चार जमांदुल सामिया मुंहिंजी दिल दी चए मां ॿ भेण उन बीवीअ जा घणा जवान जंहिंजी उमिरि नंढी हुई ॾुख घणा। मरहबा मरहबा मरहबा, ये कूकू कब्रे ज़हरा ते पहुंचनी। अल्लाह तुंहिंजी अज़ादारी कबूल फरमाए। मां अञा तारुफ़ करायां ज़वार, हीअ कोई आम बीबी न आहे। उलमा चवनि था करबला खां वठी शाम ताईं सुती न आहे। कोई मोमिन सवाल करे, माजिद हुसैन चइनि सालनि जी न्याणी हुजे सुम्हे न थी नथो सघे। ऐं चाचा जिथे सजाद साई कढंदो हो, बाज गले में गल विझी चवंदी हुई, सजाद ओ कंहिं ईंदे वेंदे खां पुछे हा कंहिं मुंहिंजो बाबो दफ़नायो। या ज़हरा, या सैयदा, या सैयदा, ओ सजाद के मुंहिंजो अकबर दफ़न। मरहबा मरहबा, छा जुड़जी पियो आहियां त जुमिलो अञा पढ़ी वञा। ख़ुदा गवाह, हीअ आम बीबी न आहे। है उलमा चवनि था शबीर जा ॿ अहम गवाह, हिकु असगर ऐं हिकु सकीना। लेकिन मिंबर जो कसम आहे, उलमा चवनि था शाम जे हिकु मोड़ ते सकीना चए थी, सजाद हिन शिमर खे चओ मूंखे कंड ते मारे, मुंहं ते न मारे। है ऐं सजाद मुंहिंजा रुखसार फाटी पिया अथई। है है सैयदा राज़ी, सैयदा राज़ी। अच्छा, अल्लाह तुंहिंजी है कबूल करे। ख़ुदा गवाह, मुंहिंजी दिलि चए थी अञा जुमिलो पढ़ां। ज़वार, हीअ आम बीबी न आहे। मिंबर जो कसम आहे, हीअ उहा बीबी आहे जेका सजाद खे दिलासा ॾींदी हुई। है है ज़वार, सिर्फ़ दिलासा न, मूंखे हिन मिंबर जो कसम आहे, बुज़ुर्ग चवनि था हे उहा बीबी हुई जेका सजाद जे ज़ंजीरनि ते पाणी हारे आहे। हाय हाय हाय, कजा त जुमिलो अञा पढ़ां। अज़ादारो, सिर्फ़ पाणी न, باهه جا ڪنڊا ڪڍندي هئي. هاڻي جيترا مجلس ۾ سيد مان هٿ وڌي جملو ٿو پڙهڻ چاهيان. او سيدو مون کي ٻڌايو ته سهي هٿ ته معصوم جا ٻڌل آ. الله ڄاڻي باهه جا ڪنڊا ڪڍندي ڪيئن هئي. چاچا علماء چون ٿا هٿن سان نه منهن سان ڪنڊا. هاء روئي روئي چوندي هئي سجاد نه گهٻراء ڀيڻ گڏ جو. مرحبا مرحبا هي بڻجي وئي آ ڪربلا يار الله تنهنجي هاء قبول ڪري ماتم قبول ڪري. اڇا ٿي وئي نوڪري جيڪو بند پڙهڻ ٿو چاهيان اهو پڙهڻ چاهيان ٿو خدا گواهه آ هيء شام ۾ مري وئي سڪينه هاء هاء روئڻ وارا منبر جو قسم آ سجاد جي ڀيڻ مري وئي آ بزرگن جو ويڻ آ چم هٿ نوراني ڀيڻ the Abid وا يا زهرا يا سيده يا سيده او چم هٿ نوراني ڀيڻ the Abid وا ٻيٺا بند رسن دي کولي او مون رک ڪي ڀيڻ دي منهن تي عابد ٻيٺا آهدي هولي هاء نه سمجهائي سگهيو آهيان او مون رک ڪي ڀيڻ دي منهن تي عابد ٻيٺا آهدي هولي هولي رو رو ڪي سيدا the نا پيو ڪو شام دا او حال ڏيوين رک وير غريب مرحبا اهو معيار آ يار مان لک دفعا او نا پيو ڪو شام دا حال ڏيوين رک وير غريب دے کولے اسے چولے وچ وا پيا دفن ڪريندا نهين ڪفن سجا. اڇا ٿڪجي پيو آن تون ٿڪجي پيو آن خدا گواهه تون ٿڪجي پوندين مان ٿڪجي پوندم نه ٿڪيو هو ته سجاد هاء خدا گواهه او زوار علماء چون ٿا منهنجو رت روئڻ وارو امام چئي ٿو معاف ڪجان مان توکي ڪفن نٿو پارائي سگهان. پڙهان جملو يار ممبر جو قسم ڌيء امير جي هجي اولوار ڪنهن غريب جي هجي خدا گواهه ٻه شيون ڌيئون پيڪن کي معاف ناهن ڪنديون ڪوئي پڇي ماجد ڪهڙيون چاچا هڪ عيد ٻيو پيڪاڻو ڪفان مون کي ممبر جو قسم آ معصومه جو ميت هليو آ ميت مان آواز آيو سجاد مان ڪفن معاف ڪر هاء هاء روئي روئي چئي ٿي پئي ميڪون ڪفن the ويرڙ او لوڙ نهين بي ڪفن ۾ پيو the ڌيان جي ڀر پوي ميڏي قبر دي وچ هڪ چولا آ. يا سيدا امام حسين جهان جي عزاداري قبول فرمائي. اکيون صاف ڪري باآواز بلند تر صلوات پڙهو. اللهم صل علي محمد. خوش نصيب آ اهو انسان جنهن جي دل ۾. محبت آل محمد آ. راضي آهيو؟ لمبي مجلس پڙهڻي ناهي. هڪڙو جملو هڪ ٻه قصيدو پڙهڻ چاهيان ٿو. خدا گواهه وڏي فضيلت آ ان بندي جي جنهن جي دل ۾ بتول جي عزت آ. اي هي بتول جو مقام آ. خدا جو قسم آ جنهن بتول کي سڃاتو آ ان الله کي سڃاتو آ. ها هي بي بي ڪئي عام بي بي ناهي. پتو زمانو سمجهي، هيء اها بي بي هئي جنهن جي تعظيم لاء محمد اٿندو هو. نه ڳالهائيندي مان وري به پڙهندم. خدا گواهه هي ڪوئي عام بي بي ناهي. اڇا مسلمان اسان تي چوندا شيعا محمد جي گهر وارن کي نٿا مڃن. مون کي غازي جي علم جو قسم آ اسان محمد جي گهر وارن کي پنهنجون امڙيون سڏيندا آهيون. جملو وري ٻڌجان اسان محمد جي گهر وارن کي پنهنجون امڙيون سڏيندا آهيون ليڪن جملو اهو آ زوار جيڪي محمد جون گهر واريون آهن اهي اسان جون امڙيون آهن زهرا ان کي چئبو آهي جيڪا بابي جي به امڙ هجي. مهرباني مهرباني الله هٿ ڏنا اٿئي ته تائيد لاء کڻندو ڪر يار خيرات ملندي آ هٿ مٿي حيدري هي ڪوئي عام بي بي ناهي اڃا جملو پڙهان. هيء. هيء اها بيبي آهي جنهن کي دروازي تي سلمان ڏاڙهي سان ٻهاري ڏيندو هو. هئي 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 چئيندو هو سائين خدا جو قسم. سلمان ڪوئي عام صحابي ٿورئي آهي. هي اهو صحابي آهي جنهن لاء رسول فرمايو سلمان منهنجي اهل بيت مان هو. توجه آهي. ها ها مرد جا خليفا بڻائڻ پنهنجي مرضي تي گواهه ليڪن خدا جو قسم جيڪي الله بڻائي. توجه آهي سائين. سلمان اهو آهي. هي ڪوئي عام صحابي ناهي. چون ٿا جڏهن رات جي ٽيم مديني جي گلين ۾ گهمندو هو. اي هي ڏس منهنجي پاسي ڏي. حضرت سلمان رات جي ٽيم جڏهن مديني جي گلين ۾ گهمندو هو نه چاچا هي وار ائين چمڪندا ها جيئن هي بلف. هاء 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 توهان کي سمجهائڻ لاء هي وار ائين چمڪندا ها جيئن ستارا. مديني جا ماڻهو ڪائنات جي رسول جي چوندا يا رسول الله سلمان جادوگر ٿي ويو آهي. مان جلدي قصيدو پيو پڙهڻ وارو آهيان. سرڪار ته سلمان جادوگر ٿي ويو آهي. نبي چئي ٿو ڇا ٿيو آهي؟ سرڪار رات جي ٽيم جڏهن مديني جي گلين ۾ گهمي ٿو ته وار ائين ٿا چمڪنس جيئن ستارا. هاء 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 جاڳجان جاڳجان. منبر جو قسم نبي فرمائي ٿو گهٻراء نه منهنجي سلمان کي گهرايو. جملو نه سمجهئي منهنجي سلمان کي ڪردار اهڙو بڻاء جو محمد چئي تون منهنجو آن. ها ها خدا گواهه آهي قبلا تاريخ لکي ٿي منبر تي محمد مصطفيٰ توجه هي سلمان جو انتظار ٿو ڪري سلمان داخل ٿيو. هاء هاء مان ائين کڻي چوان خدا گواهه محمد جي نگاهه سلمان ڏي سلمان جي نگاهه محمد ڏي. هاء هاء رحمت للعالمين نبي چئي ٿو سلمان هي ماڻهو ٿا چون رات جي ٽيم تون مديني جي گلين ۾ گهمندو آن هي تنهنجا وار ائين چمڪندا آهن جيئن ستارا اهو جادوگري جاڳ ته جاڳ ته هي ٿا چون اها جادوگري اهو معجزو هي ڪاٿان آندو اٿئي منبر جو قسم آ قدمن تي هٿ رکي چئي ٿو الله جي نبي منهنجو ٿورئي ڪمال آ تنهنجي ڌيء زهرا جو ڪمال آ. هاء هاء منهنجو منهنجو هٿ مٿي هاء لڳي او سرڪار منهنجو ٿورئي ڪمال آ منهنجو ٿورئي ڪمال آ تنهنجي ڌيء جو ڪمال آ ڪائنات جو رسول ڄاڻي پيو هاء هاء هنن هنن کي سمجهائڻ لا نبي چئي ٿو سلمان ڳالهه کولي ڪر نه چوڻ ڇا ٿو چئين چئي سرڪار مان بتول جي دروازي تي ڏاڙهي سان ٻهاري ڏيندو آ ڪوئي پاڳل سڏيندو آ ڪوئي جهلو سڏيندو آ ليڪن الله جا نبي جڏهن زهرا جي دروازي تي ڏاڙهي سان ٻهاري ڏيندو آ نه اها مٽي منهنجي ڏاڙهي ۾ لڳي ويندي آ ڏاڙهيء جا ذرا لڳي ويندا آهن. سرڪار جڏهن رات جي ٽيم مان مديني جي گلين ۾ گهمندو آهيان، سرڪار منهنجا وار نه اها مٽي ائين چمڪندي آهي جيئن ستارا. هاء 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 هاء. امام حسين توجه آهي بابا جن جي دروازي تي سلمان ڏاڙهي سان ٻهاري ڏي الله ان کي ايڏو مقام ڏي ها اڇا خدا جو قسم آ هڪڙو جملو آخري قصيدو پڙهان زهرا سائڻ جي دروازي تي ڪنهن ذات پات جو مقام ناهي متان ڪو چئي مان مير آن مان رئيس آن مان دهيسر آن توجه آهي متان ائين به ڪوئي سوچي ته مان بتول جي دروازي تي وڃان سهڻو هجان ته واهه رنگ جو ڪارو آ ته نه وڃان. قرآن جو قسم آ هنن وٽ اهو معيار ناهي. هنن وٽ توڻي رنگ جو ڪارو هجي ڪردار ڀلو هجي ته چاچا هاء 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 ها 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 خدا گواهه آ ڪردار ڀلو آ رنگ جو ڪارو آ ها ماڻهن چيس نه بلال اڄ کان پوء آذان نه ڏي. منبر جو قسم آ دروازي بتول تي اچي چئي ٿو سر محمد جي ڌيء ماڻهو چون ٿا آذان نه ڏي خدا جو قسم آ ڪائنات جي صديقه طاهره زاهده راضيه فرمائي ٿي بلال گهٻراء نه تون آذان نه ڏيندين نه سج اڀرندو. سائين ڪردار جي ڳالهه آ خدا جو قسم آ ڪردار بڻ هٿ ٻڌي اپيل ٿو ڪيان مان پنهنجي شيعه قوم کي توجه آهي اپيل ٿو ڪيان صرف واه واه نه ڪر. خالي نعرن سان نعرا هڻي علي علي نه سڏراء. توجه آهي وڏا وڏا پروگرام ڪرائي علي علي نه سڏراء. منبر جو قسم آ ڀلي نه گهرائجان مون کي. اگر تون چئين ٿو مان زهرا کي راضي ڪيان ته ڪردار اهو بڻاء جنهن ۾ زهرا راضي هجئي. الله اڪبر يا رسول الله يا رسول الله حيدري ڪردار جي ضرورت اٿئي منبر جو قسم آ ڪردار بڻا بتول کي تنهنجي واه واه جي نه چاچا تنهنجي ڪاٽن جي نه تنهنجي وڏن اشتهارن جي نه تنهنجي وڏن پروگرامن جي نه زهرا چوي ٿي ڪجهه نه هجئي ڀلي ڦاٽل ڪپڙا هجني منهنجو محب هجي ڪردار اهڙو هجئي مان زهرا توکي شاباس ڏيندس شرط آ شرط آ زهرا راضي ٿي اگر جي بتول قرآن جو قسم آ. دوار جي زهرا ناراض آ. توجه آهي ڀلي پنهنجي دور جو وڏو امير ڇو نه هجي. هائي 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 ڀلي پنهنجي دور. چورن جو سردار ڇو نه هجي. مون کي منبر جو قسم آ، جي بتول راضي اٿس ته عليه السلام آ، جي بتول ناراض ته پوء لعنت الله آ. ها ڪوشش ڪر زهرا راضي ٿئي. هن جي ئي دروازي تان سڀ ڪجهه ملندو آ. منبر جو قسم آ، ماڻهو چوندا آهن سائين شيعا نماز هيئن ٿا پڙهن، توجه آهي، شيعا روزو هيئن ٿا رکن، شيعا آذان هيئن ٿا ڏين، بابا تون اسان کي ڇڏي ڏي، اسان آهون پانڌيئڙا بتول جي دروازي جا، هاء هاء اسان زهرا جي دروازي تان جيڪو ٻڌو آ اهو پڙهنداسين، تون پنهنجي پيرن جي رسم روا، اسان زهرا جي. ها سائين اسان جنهن جي دروازي تي اسان ڪڏهن توکي چيو آ تون يا ته هيئن ٿو ڪرين يا هونئن ٿو ڪرين؟ ڪنهن شيعي چيو آ ته هيئن نه ڪندو ڪر؟ توجه آهي؟ توهان ڪڏهن ڏٺو هوندو ڪنهن اسان جي عالم چيو هجي بابا هيئن نه ڪندا ڪيو. منبر جو قسم آ اسان چئيندا ئي ناهيون. چوڻ جي ضرورت ئي ناهي. آهي آهي ڇو ته اسان بابا زماني جي ڪنهن نوڪر کي نه اسان سردار ٿي رکندا آهيون. آهي آهي سردارن جا نوڪر ئي سردار هوندا آهن. شر دا ڪردار بڻا رب ني وکرا بڻايا. مھرباني مھرباني ساٿ ڏجا ھاڻي ٿورو رب ني وکرا بڻايا پويان به جيڪي ويٺا ھو رب ني وکرا هاڻي ته لائوڊ چڱو ٿو هلي يار رب ني وکرا بڻايا ڇا وکرا بڻايا رب ني وکرا بڻايا رب ني وکرا بڻايا رتبا بتول دا هٿ سلامت هٿ ملي ملي گڏجي هٿ مٿي حيدري سيدا راضي سيدا راضي بتول راضي مان لک دفعا نئون ڪريان رب ني وکرا بڻايا رتبا بتول دا عرشان فرشان تي هويا چرچا بتول دا. اڇا هي پاڪستان آ توجه آهي پاڪستان آ اسان جو ملڪ آ اسان کي پيارو آ توجه آهي ليڪن اسان جي ملڪ ۾ خدا جو قسم آ بتول جي قاتل تي جاڳ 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 نالو کڻي لعنت نٿا ڪري سگهون سائين نالو کڻي لعنت ڪندي ته گرفتار ٿيندين ۽ ياد رکجان جي لعنت نه ڪندي ته پوء هتي گرفتار ٿيندين ها ها پوء نالي کڻڻ جي ضرورت ناهي حسين جو ننڍڙو ذاڪر آن نالي کڻڻ جي ضرورت ناهي اشارو ٿو ڏيانء ايندا نام جي جاوين تان هر وار عبادت هوسي ها ها اهو معيار آ اهو معيار آ او ايندا نام جي جاوين تان هر وار عبادت هوسي هر پل ايندي منڪر تي الله the لعنت هو. مرحبا مرحبا هٿ مٿي هاء سيدا راضي سيدا راضي اهو معيار آ اهو معيار آ جنت بڻائي ڇڏيو هو ايندا نام جاوين تا هر وار عبادت هوسي هر پل ايندي منڪر تي الله the لعنت هوسي عزت حوا مريم the هي صدقا بتول دا. بتول آهي مريم کي جنهن جو صدقو ملي خدا جو قسم آ ڪير سيده حيدري رب ني وکرا بڻايا رتبا بتول دا. زمانو ٿو چئي توجه آهي اسان تي چڙيو پيو آ ها خدا گواهه انهن کي ٻڌايون اسان نوڪر آهيون صحابه جا ۽ جملو پڙهڻ ٿو چاهيان حيدري هو ڏي ڏي ڪي دهليز تي سلمان بخاري آگي ها ها هو ڏي ڏي ڪي دهليز تي سلمان بخاري آگي او پاڪ نبي the ڌي the هي جڳ تي سرداري آگي دنيا جهڪندي هي ڪعبي نو ڪعبا بتول لا. هوئي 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 ڪعبا بتول لا ڪعبا بتول لا هاٿ چا ڪي حيدري واھ يا حسين. ماڻهو ڪن نه واھ واھ وڏيرن جي ايم اين اي جي ايم پي اي جي رئيس جي توجه آهي. قرآن جو قسم آ غازي جي علم جو قسم آ يا واه واه نه ته يا خوش آمد ٿئي. ها يار واه واه ان جي ڪر جيڪو جنت جو سردار هجي واه واه ان جي ڪر جيڪي جنت جنهن جي جاگير هجي. اچو پوء گڏجي هاڻي واه واه ڪيون واه يا حسين واه يا حسين ايڏو سولو ڪري ڏنو تمام گڏ عبادت ڪيون واه يا حسين واه يا حسين. جس ني قدرت کا راز کھولا ہے ڪير حسين يار ڪير حسين جس ني قدرت کا راز کھولا ہے جس. जिसका रुतबा जहां में आला है और जिस जगह चुप खुदाई थी सारी, उस जगह पर हुसैन बोला है। गजी गजी यार गदीरी नारो हाथ मथे है वाह या हुसैन। अच्छा जेको माण्हू चईंदो आहे न ज़ाकिर खे दाद न ॾींदो आहे, मुफ़्त में नाज़ खाईंदो आहे, मुफ़्त में मजलिस ॿुधींदो आहे, उनखे चवां थो तूं पाण खे क़ाबू करे वे, तोखे चुप ते नाज़ हुजे, मूंखे दहरा जी ख़ैरात नाज़ है। इसका दारैन को सहारा है। केर हुसैन, केर हुसैन। इसका दारैन को सहारा है और खुदा को बड़ा ये प्यार है। पंडाल उठी दाद दे, हिननि जी दाद थोरी सतण जो वज़न वधीक आहे। इसका दारैन को सहारा है और खुदा को बड़ा ये प्यारा है और इसके असगर ने करबला में ही, इसके असगर ने करबला में ही मुस्कुरा कर यजीद मार। सैयद आबादी, ये खैरा मालक दफा, मालक दफा हाथ मथे हैदरी हैदरी। इसका दहरैन को सहारा है और खुदा को बड़ा ये प्यारा है और इसके असगर ने करबला में ही मुस्कुरा कर यजीद मारा। सदा पढ़ा हर अज़ादार जी दिल पुठी गाल पढ़ा। राज़ी बाबा जो बशर की सदा में रहता है, दिल में धड़कन यार धड़कन में केर रहंदो आहे। जो बशर की सदा में रहता है, सैयदा की रिदा में रहता है। होए होए जो बशर की सदा में रहता है, सैयदा की रिदा में रहता है। जो खुदा ढूंढते हो सजदों में, जो खुदा ढूंढते हो सजदों में, वो खुदा करबला में रह। दुश्मन ज़हरा चाचा तुंहिंजी जवानी खे ॾिसी क़सीदो यादि अची वियो आहे। तबरो दुश्मन ज़हरा ते करण वाजिब आहे। तबरो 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 अॼु त सुरत लॻंदी आहे। हथ मथे आहे वरी। तबरो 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 दुश्मन ज़हरा ते करण वाजिब। साथ ॾिजा हाणे। तबरो दुश्मन ज़हरा ते करण वाजिब आहे। दिल में है दर्ज विला, होए होए दिल में है दर्ज विलायत भी रखण वाजिब आहे। हाय हाय मेहरबानी, हाथ हाथ मथे हैदरी। तबरो दुश्मन ज़हरा करण वाजिब आहे। मिसरो पढ़ा राज़ी आहे बाबा? हाँ राज़ी आहे। मिसरो पढ़ा। पंजतन पाक जो मरकज़ अबणी बिन नबी हाय हाय। पंजतन पाक जो मरकज़ अबणी बिन नबी, अहले ईमान खे, अहले ईमान खे ही दिल समझण वाजिब आहे। इमाम हुसैन राज़ी, इमाम हुसैन राज़ी। खुदा गवाह मुंहिंजे हिसे जी मजलिस थी वई आहे, लेकिन दवार ही क़सीदो सॼो हिकु पासे, मिसरो हिकु पासे। खुदा गवाह। مان ها ڪائي خوشامد نه ٿو ڪيان، نه توهان کي ذاڪري ڏيکارڻ ٿو چاهيان، ليڪن خدا گواهه جٿي جٿي مصرعو پڙهيو آ پنڊالن اٿي داد ڏنا آهن. ڪنگري وارؤ توهان اٿجو نه مون سان ڳالهائجو، ليڪن دعا منهنجي حق ۾ ڪجو. ست ٿو پڙهڻ چاهيان. فاطمه زهرا سان جيڪو به عداوت ٿو رکي. هاء هاء ها اهو معيار آ، اهو معيار آ، اهو معيار آ. فاطمه زهرا سان جيڪو به عداوت ٿو رکي، اهڙي ملعون کي، هاء هاء اهڙي ملعون کي، اهڙي ملعون کي شيطان چوڻ وا. بولو بولو علي يار قلندر با. ڪيا بات هي سيدا راضي گڏجي نعرو غديري هٿ مٿي حيدري سيدا راضي فاطمه زهرا سان جيڪو ڀي عداوت ٿو رکي اهڙي ملعون کي اهڙي ملعون کي شيطان چوڻ واجب آ. ٿي وئي نوڪري، شاعر جي محنت نه وڃايان، قلم ٽوڙي ڇڏيو ٿي. اهي لاڙڪاڻي جو شاعر آ، مولا جو نوحه خان به آ، ذاڪر به آ. مولا ان جي قلم ۾ وڌيڪ وسعت عطا فرمائي. ايڏو ڀلو مصرعو لکيو اٿئي، ڇا ٿو چئي؟ جيئن کڻان ٿو مان قلم، ڪنهن ته صدا هيء ٿي اچي. اوئي اوئي جيئن کڻان ٿو مان قلم، ڪنھن ته صدا هيء ٿي اچي، سن زهرا جي، سن زهرا جي ذوالفقار لکڻ واجب آ. امام حسين راضي منهنجي لهڻ تي دل ناهي. منهنجو ڀاء به اچي ويو آ ليڪن سائين صلوات پڙهو بابا تي بلند. نعري صلوات. صلوات پڙهو بابا جي. هڪڙي قصيدي جي ڀاء جو حڪم به آهي. هن قصيدي تي ملن ڏاڍيون گاريون ڏنيون اٿا. ۽ ممبر جو قسم آ هتان ڪجهه دوستن منهنجا الاهي اهل سنت جا دوستن انهن هيٺان ڪمينٽس ڪيو آ ته يار ذاڪر اهڙو ڪجهه پڙهيو ته ناهي نالو ته ڪنهن جو نه کنيو اٿئي. راضي ته پڙهان بابا. قرآن نبيء جو ٻڌائي ٿو. ڇا ٿو ٻڌائي ڇا ٿو ٻڌائي. قرآن نبيء جو ٻڌائي ٿو. ساٿ ڏيندي ته مان پڙهندم يار. ڪلهه مان قرآن ماهرن جي ذريعي پڙهيو آ وڏا داد مليا هن قصيدي تي. قرآن نبيء جو ٻڌائي ٿو. ڇا ٿو ٻڌائي. قرآن نبيء جو ٻڌائي ٿو منڪر تي لعنت وا. هاء هاء مرحبا مرحبا گڏجي گڏجي هٿ مٿي حيدري. قرآن نبيء جو ٻڌائي ٿو منڪر تي لعنت وا. جيڪو بشر نبيء کي سمجهي ٿو. پاڻ جهڙو پاڻ جهڙو جيڪو بشر نبيء کي سمجهي ٿو ان بشر تي لعنت وا. مرحبا هٿ مٿي حيدري، ٻيو به نعرو حيدري، ٽيون نعرو حيدري، چوٿون نعرو حيدري، پنجون نعرو ختم قرآن حيدري. قبلا اهي مان نعرا ان ڪري هڻايا متان داد. داد نه ڏيو، خيرپور تائين مان ڏک کڻي وڃان. مان پنهنجي حصي جو داد وٺي ڇڏيان. هاڻي مصرو ٿو پڙهڻ چاهيان، خبر ناهي ڪيتري داد ڏيندؤ، ڪيتري حوصله افزائي ڪندؤ. ميدان هيو خيبر جو، پيا رستو ڳولن گهر جو. مان ٿو چوان، مان ٿو چوان، نه نه نه، هٿ مٿي. مرحبا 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 بتول راضي. خدا گواهه مان نه ٿو چوان، تاريخ ٿي چئي، تاريخ ٿي چئي. چاچا 39 ڏينهن جنگ هلي. هاء هاء هاء. 39 ڏينهن جنگ هلي، مرحب سان وڙهڻ وڃان ها، مرحب سان وڙهڻ وڃان ها. مرحب جو هيڏو وڏو دون هيو. هاء هاء هيڏو وڏو بوٿ هيو. ڪڙڪي مان اچي چيم، چاچي تون تڪليف ڇو ٿو ڪرين، اسان پاڻ هليا ٿا وڃون. ميدان هيو خيبر جو، پيا رستو ڳولن گهر جو، پيا رستو ڳولن گهر جو. مرسل کي، مرسل کي، مرسل کي اڪيلو ڇڏڻ واري نوڪر تي لعنت. دم دم سخي سردار قلندر واه واه واه. اڇا هي مجلس ڪنهن جي آ؟ مجلس ڪنهن جي آ؟ سيدا جي. ها منهنجي دل ٿي چئي مان هڪڙو بتول جو مصرعو پڙهان. مون کي خدا جو قسم آ، خدا گواهه آ، جيترا عزادار آهو مون کي ايتري داد ڏيو توهان جي داد عرش تي لڳي. ها ذاڪري جملو نه معرفت جو جملو ٿو پڙهڻ چاهيان. ايتري داد ڏيو توهان جي داد عرش تي لڳي. توهان جي داد ٿوري آ 70 جو وزن زياده آ. ڪيئن مصرعو ٿو پڙهڻ چاهيان. ڪائنات سڄي زهرا جي، حق مهر حسين جي ماء جو. ڪي ڪهڙي خبر زهرا جي آهي، ڪي ڪي ڪهڙي خبر بتول جي. ڪائنات سڄي زهرا جي، حق مهر حسين جي ماء جو، حق مهر حسين جي ماء جو. جنهن گهر ۾، جنهن گهر ۾، جنهن ٿڪيو ناهيان سائين، جنهن گهر ۾، جنهن گهر ۾، جنهن گهر ۾. جنهن گهر ۾ ساٿ ڏي پوء پڙهندم. جنهن گهر ۾، جنهن گهر ۾، جنهن گهر ۾ ذڪر بتول ناهي ان گهر تي لعنت. امام حسين راضي جيتري عزت هيس جيترو ليڪن خالي موٽي آئي آهي. دعا ڪندا ڪيو پر ڪنهن تي زوال جو وقت نه اچي. خدا جو قسم آ هيء بي بي عام نه هئي. چون ٿا هن جي تعظيم لا محمد اٿندو هو. هي هي زوال روئارڻ جي ڳالهه اها هئا. اڳوڻي کلون پيا هاڻي رئون ڇو ٿا. قرآن جو قسم آ ڀري درٻار ۾ به چئي پئي مان زهرا ڪوڙ ناهيان ڳالهائيندي. هي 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 سيده راضي مخصوص هي آخري ذاڪر جو حق آ. ڪو ذاڪر ئي ناهي جو ڪنهن جو حق کائي. ليڪن مان هڪ ڏک بي بي جو پڙهي. پوء ٻه جملا مصائب جا پڙهان. روئڻ وارؤ! زمانو چئي ٿو شيعا روئن ٿا. او زمانا ائين ڇو نه ٿو چئين اسان شيعا مري ڇو نه ٿا وڃون. منبر جو قسم آ دوار علماء چون ٿا نجيب ڀاء مديني جي هڪ گلي مان امام حسن حسين گذرندا نه ها. نه سمجهائي سگهيو آهيان نه سمجهائي سگهيو آهيان. امام حسن حسين هڪ دوار گلي مان گذرندا نه ها. مديني جي هڪ ماڻهو امام حسن جي ٻانهن ۾ هٿ وجهي چئي ٿو، مولا هن گلي مان گذرندا ڇو نه آهيو؟ هاء هاء اڃا ته ڪجهه بندا الائي ڪهڙي خيال ۾ ويٺا آهن. قرآن جو قسم آ امير پٽ حسن جي منهن تي ماتم ڪيو آ. سيد چئي ٿو، نروار هن گلي ۾ ان بندي جو گهر آ جنهن بندي اسان جي ماء کي تماچ آ. الله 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 مان زهرا راضي هي ڪربلا جو ڪمال آ غريبن جي غم جو ڪمال آ منهنجو ڪوئي ڪمال ناهي حسين جي ماء تنهنجي راضي هوئي بس ٿي وئي منهنجي حصي جي نوڪري قرآن جو قسم آ زمانن صرف زماني صرف بتول کي نه هي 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 منبر جو قسم آ زماني بتول جي ڌيئن کي به ماريو آ هي هي ڪير ٿو چئي آ شيعا نه روئيندا آهن اچ ٻڌايائين درد ٻڌايائين خدا جو قسم آ. امير المومنين کي مڃڻ وارؤ! هن دين کي بچائڻ لا ائين ڪنهن نبي جا پٽ نه رليا آهن جيئن علي جون ڌيئون رليون آهن. هاء هاء سيده راضي بس هڪڙو جملو ٿو پڙهڻ چاهيان، سمجهايم ته منهنجي حصي جي نوڪري ٿي ويندي. بس گهرندا ڪيو دعا زوار گهرندو ڪر دعا شل ڪو سردار اجڙي نوڪر جي سامهون نه اچي. هاء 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 ان کان وڌيڪ مان جلدي نه ٿو ڪري سگهان. خدا گواهه آ، عزادارو اها شام هئي جيڪا سجاد جو جگر کائي وئي. هئي هئي. زوار منبر جو قسم آ مديني ۾ ڪنهن منهنجي چوٿين امام تي سوال ڪيو، مولا رت ڪاٿي رني؟ فرمائي الشام، الشام، الشام. مان ٽي دفعا پڙهيو پنهنجي مرضي سان نه، سجاد ٽي مرتبا چيو آ شام کائي وئي. هاء هاء سيده راضي، سيده راضي، خدا جو قسم آ اداڪارو اها شام هئي جيڪا سجاد جو جگر کائي وئي آ. ها نه هجي ها شام نه رلن ها علي جون ڌيئون. مرحبا بتول راضي ختم دعا هڪڙو جملو پڙهان عزادار مولا جا الله کان جيترا پٽ گهرين گهرندو ڪر هڪ ڌيء گهرندو ڪر چاچا پٽ جائداد جا وارث ڌيئون لاشن جون اها ڌيء ڄمي پوي نه زوار هي جملو مان هر جڳهه تي پڙهندو آهيان اها ڌيء ڄمي پوي نه او امير المومنين کي مڃڻ وارا ان ڌيء جي تربيت ائين ڪر جيئن زهرا ڏسي ٿئي. ها ها او مومن مولا جا اها ڌيء جڏهن جوان ٿئي نه هڪ دفعو چاچا ان ڌيء کي ويزا هڻائي ان ڌيء کي شام وٺي وڃجان. هاء او گهولي شام. چاچا جڏهن شام جي مين بازار ۾ پڄي نه پوء اتي ڌيء جو امتحان وٺڻ لاء ڌيء کي چئجان ٻچڙا هاڻي سر تان چادر ته لاهه. مرحبا مرحبا چاچا شريف ڌيء تڙپي ويندي تڙپي چوندي بابا نروار سڄي زندگي چئيندو رهيو آن چادر ڪر هاڻي چئي ٿو سر تان چادر لها چاچا ڌيء جو مٿو چمي چئجان هيء اها جاء آ جتي زينب برقعو گهرندي مرحبا هاء الله تنهنجو ماتم قبول ڪري چئجان هيء اها جاء آ جتي علي جي ڌيئن کي ويهي هلڻو پيو آ مرحبا مرحبا ختم مجلس مان پهريائين دعا گهري هئي گهرندو ڪرندو آ يار شل ڪو سردار اجڙجي نوڪر جي سامهون نه اچي. ها قديمي اداڪارو اهڙو ڪو مضمون ناهي اهڙا ڪي جملا ناهن جيڪي توهان جا نه ٻڌل هجن. چون ٿا غريبن جو لٽيل قافلو شام پهتو. هئي هئي هندان جي هڪ ڪنيز آ جنهن جو نالو تاريخ ۾ رمله ٿو ملي. ڌيء جو نالو به رمله آ ڪنيز جو نالو به زوار رمله ٿو ملي. رمله روايت ٿي ڪري ته مان اعلان ٻڌا باغي بازار اچي آيم. هئي هئي چئي ٿي مان هلندي هلندي ان جاء تي آيم جتي ڏٺم ڪجهه پرده دار ها جن جا هٿ هيئن ٻڌل ها. نه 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 تون نه سمجهائي سگهيو آهين مان زوار مون کي ڏس ته سهي مان مرد هيئن بيٺو آهيان علي جو شريف ڌيئون. مرحبا مرحبا سيده راضي عزادارو منبر جو قسم آ. رملا چئي ٿي مان انهن سرن کي انهن کي پرده دارن کي ڏٺم نه ته اچانڪ منهنجي سانگن تي نظر پئي. جملو اهو ٿي جيڪو سمجهه پڙهائي سمجهائي پڙهڻ ٿو چاهيان. چئي ٿي سانگن تي نظر پئي نه ته مون کي هڪ سر ائين پيو چمڪندو نظر اچي جيئن چوڏهينء جو چنڊ هوندو آهي. هاء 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 چئي ٿي مان قريب اچي نه ان سر جي سامهون اچي چيم شهزادا مون کي معاف ڪجان مان توکي بددعا ٿي ڪيان. ٻڌندين جملو؟ رملا چئي ٿي مان بنده خدا توکي مون کي معاف ڪجان توکي بددعا ٿي ڪيان. مان بددعا اها ٿي ڪيان الله ڪري تنهنجي لهڻ کان پهريان تنهنجي ماء مري وئي هجي. هاء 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 ڪري روئڻ وارا منبر جو قسم آ پاسي مان هڪ بي بي جو آواز آيو نه گهر دعا مان زين تان لهندو ڏٺو آ. اڇا اڇا زهرا راضي غازي جا مريد هٿ ته مٿي ڪيو عباس جا سڀ مريد هو هڪڙو جملو غازي جو پڙهان او ماتمي هو رملا چئي ٿي مان هڪ ان سر جي هيٺان آيم جنهن جي چهري ۾ ايترو جلال هيو هاء هاء ايترو رعب هيو، مان پنهنجو پاڻ سان ڳالهايم، اگر هي وڙهي ها، نون لکن تي ڀاري نه هجي ها. عزادار علماء چون ٿا هڪ چئن سالن جي بي بي هئي، جنهن جي ڪنن مان خون پيو هلي. رملا جي دامن ۾ هٿ وجهي چئي ٿي، نروار منهنجي چاچي کي ڀيڻ ڀاء جي چپ. يا سيدا، يا سيدا، ٿي وئي نوڪري، پهريون ويڻ، او ماتميء هاڻي هلندي هلندي ان سانگ هيٺ آئي. عجيب سر هو، بغير ڌڙ جي نيزي تي قرآن پيو پڙهي. هاء هاء عزادارو قرآن جو پڙهڻ ٻڌئي نه، خدا گواهه هوش ڀلجي ويس. ڀڄندي ڀڄندي اتي آئي جتي هندان ڪرسي تي. چئي ٿي هندان ڪرسي ڇڏ مون سان بازار هل. هاء چئي ٿي جهلي نه ٿي وئي آهيان مان زينب جي ڪنيز بازار منهنجو جوڙ آ. چئي ٿي سڄي زندگي جو چئيندي رهي آهيان منهنجا پير سهڻو قرآن پڙهندا ها. الله ڄاڻي تڙپي چئي ٿي اڄ بازار ۾ هڪ ڪاري ڏسي آئي آن. مرحبا مرحبا هندان جيڪو تنهنجي پيرن کان منزل وڌائي قرآن ٿو پڙهي. مرحبا مرحبا عزادارو هندان جو آواز آيو رملا تون ته شام جي ڪاري جو قرآن ٻڌو آ اڪبر جي بابي جو ٻڌو جو ناهي. هاء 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 آواز ٿو اچي جڏهن اڪبر جو بابو قرآن پڙهندو. اهو مٿان مان اهو معيار آ. الله تنهنجي عزاداري قبول فرمائي. زوار هي جملو آ جتي ڀيڻ ڀاء جي مهر لڳل آ. عزادارو چئي ٿي اڇا هندا مان مڃي ويم تنهنجا پير سهڻو پڙهندا هوندا الاهي سهڻو پڙهندا هوندا ليڪن هندا هڪ فرق هوندو. هندا چئي ٿي ڪهڙو فرق؟ رملا چئي ٿي تنهنجا پير سهڻو پڙهندا هوندا مگر ڪنهن نرم جاء تي جيڪو مان ڪاري ڏسي آئي آن نيزي جي چونج تي قرآن ٿو پڙهي. واه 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 سيده راضي او جنهن جي ڀيڻ چئي ٿي پڙھ قرآن او منهنجو برقعو بچيو ڀاء. مرحبا مرحبا سيده راضي سيده راضي آواز ٿو اچي جنهن جي ڀيڻ او بازار ۾ ويهي ٿي هلي روئي روئي چئي ٿي پئي ڪيون وڌ گئي ڀيڙ ڪر ماتم او بازار دي وچ وو ميکون ڏس چا پتار سجا. مرحبا مرحبا الله يار عزاداري قبول فرمائي الله بانين جي پوري وڇايل الله هر ذاڪر عزادار جي ڊوٽي قبول فرمائي منزل وڌا ته جملو پڙهان جتي مجلسون ختم ٿي وينديون آهن زوار خدا گواهه جڏهن ٻڌئي نه نيزي تي قرآن ٿو پڙهي. هاء هاء عزادارو هن کان چادر ڀلجي وئي آ او ماتميو اٿي آئي جٿي سجاد رت پيو روئي عزادارو قريب آئي آ هڪل ڪري چئي ٿي قيدي منهنجو سلام پڙهان جملو سيد چئي ٿو وعليڪم السلام منهنجي دائي اما. هاڻي سيدن کان معافي وٺي، سيدن کان معافي وٺي جملو پڙهان، عزادارو! خدا گواهه منهنجو رت روئڻ وارو امام فرمائي ٿو، مستور جي ٿڪجي نه پئي آن، هڪ دفعو وري سلام ڪر. هن کان وڌيڪ غربت هوندي آ. عزادارو! هندا چئي ٿي، اي قيدي! توکي خبر ناهي، شريعت محمد ۾ عورتن کي سلامن لاء نه چئبو آ، اگر بيمار نه هجين ها، قيدي نه هجين ها، مان تنهنجي ڪنڊ تي ظلم ڪرايان ها. سيد چئي ٿو، ان ڪري چيو ته مان هڪ ڪهاڻي ٻڌايان. يا زهرا، ڪر ماتم يار، عزادارو اها ڪهاڻي سمجهه ۾ ايندئي ته گهر تائين روئيندين. هند چئي ٿي، قيدي ڪهڙي ڪهاڻي؟ منهنجو چوٿون امام چئي ٿو، هڪ مديني جو بادشاهه، جنهن جي عرشن تي حڪومت هئي. هاء هاء ان بادشاهه جو هڪ پٽ هيو، ايڏو نفيس هيو، ڪاغذ قلم کڻي خط لکندو هو، هٿن تي ڇالا پئجي ويندا ها. ان بادشاهه جي هڪ ڪنيز هوندي هئي، جيڪا برتن ڌوئيندي هئي. اهو بادشاهه چئيندو هيو، ڪڏهن ڪنهن قيديء کي جهڻڪ نه ڏجان. الله ڄاڻي هندا قدمن تي ڪري آ، اچو ويڻ ڪري چئي ٿي پئي، تون ڪٿون دا وسدا، او قيدي هين، ڪهڙا وقت ڏيوا. يا زهرا هي ڪربلا وا، هي ڪربلا وا، الله لک دفعا، لک دفعا، لک دفعا زهرا راضي، او تون ڪٿون دا وسدا، او قيدي هين، ڪهڙا وقت ڏيوا، يحيٰ ڏي مئي جو تيڏي نوڪراڻي هان، هو گيا تيڏا نام سجاد هي. ختم مجلس يار منبر جو قسم آ قدمن تي ڪري آ مولا جي تون سجاد آ الله جي نالي تي ٻڌاء هي ڪنيزو ڇو وٺي آ. سجاد ماتم ڪيو آ اچو ويڙ ڪري چئي ٿو نه روئار بازار چ زائنا ماتم يار او.